هيڏي ڪاڏي هيڏو مهانگو دڪان آ، ايترا پئسا مون وٽ نه اٿئي. مان هن کان وٺندومانء بوٽ مان کي وٺي ڏي. اهو ڇا تنهنجو پيء آ ڇا؟ ڪير آ؟ اهو ڏس نالو ڇا اٿس نفيس شوز سکر جو مشهور اهو آ هن ۾ هلون ٿا. هل نڀاڳا هي ته مهانگو هوندو. اچ اچ اچ. هئي هتي تنهنجو پيء به پورو نه پوندو، هيڏي وڏي دڪان تي ڪاٿان جوتو وٺي ڏينديمانء. هن مان شوز مون کي وڻن ٿا، هن مان مون کي بوٽ اڙي وٺي ڏي. گلان غريب عورت آ، ڪاٿي پوري پوندي هتي. هن مان وٺي ڏي، هن مان هل هل. هلو. ها هل. خوبصورت خوبصورت شوز رکيا آهن ماشاءالله ماشاءالله. هتي مان پوء ڪاٿي پوري پوندس، هتي مان هيڏو وڏو دڪان آ. يڪو ٻڌندي آن ٻڌندي آن ته نفيس جو دڪان مهانگو آ ڏاڍو، آهي ته ڊيسنٽ، آهي ته ڏاڍو سٺو، آهي ته ڀلو پر. اي سي هلائي ٿي اي سي. تنهنجو ته ڄڻ پيء آ نفيس، ڏسان ٿي هل. واه واه واه. ڏيڏر ايترا پئسا ئي ناهن، ايترا پئسا ئي ناهن، هاڻي پڇيس ڪهڙو آ نفيس، ڪاٿي آ؟ سيٺ اهو اچي ٿو منهنجي خيال سان سامهون. ڳالهائيس. ڳالهائيس وڃي. ڀائي مون کي شرم ٿو اچي ڳالهائيس وڃي. توکي ڇا جو شرم ٿو اچي؟ مون کي حياء ٿو ٿئي وڃيس. ڇو حياء ڇو ٿو اچي؟ ڇا مسئلو آ بابا توهان کي ڇا کپي توهان کي ڇا جي لاء جهيڙو ڪري ويٺا آهيو. بوٽ کپي منهنجي ڇوڪري کي. بوٽ پئسن سان ملندو آ ڇوڪري کي کڻي آئي آهين هيڏي دڪان تي پئسا ڀري سگهندين؟ پئسا جيڪي وٺندين. ها پوء ڏسون ٿا پسند ته ڪرائي ته خبر. مون کان به وٺندين پئسا ماسي گلان کان. ماسي گلان کان ٿو وٺان، ڇوڪري کان ٿو وٺان، ماسي گلان کان نٿو وٺان ٿو. ٿا يقين ڪي آئين گي يي راتان ڪڀي ٿا يقين ڪي آئين گي يي راتان ڪڀي. اڇو مٿو ٿي ويو اٿس، پوء به ڇرڪ هن کان نٿي مڙي. امان بوٽ وٺي ڏي امان. وٺي ٿي ڏيانء، وٺي ٿي ڏيانء بوٽ هاڻي. مون کي پهريون ڇو نه ڳالهه ڪئي ها ته هي نفيس آ. مون کي ڪهڙي خبر سيٺ جي ڪهڙو آ، مان ته سکر ۾ نئون آيو آن. بچپن جو يار آ، پراڻو پيار آ، بچپن جو يار آ، پراڻو پيار آ. بوٽ وٺي ڏي امان. وٺي ٿي ڏيانء، وٺي ٿي ڏيانء، ڪٿي ايڏي مهنگي دڪان ۾ شوز ڪاٿان وٺي سگهندين تون؟ شوز ڀلا ڀلا پيا ني وٺي ڏي هاڻي ڏي ته. ڏس ڪٿي ڪوئي رشتو ٿيو ناهي، مان غريب عورت آهيان، هيڏي وڏي دڪان سکر جي مان ڪاٿي وٺي سگهندس؟ وٺي ڏي هڪڙو هاڻي شوز ايترو پئسن جو ٿورو آهي مهنگو، وٺي ڏي هڪڙو وٺي ڏي. پڇيس، پڇيس. سٽي هي هي جيڪو پيو آهي هي انگلش انگلش لکيل ته الائي ڇا اهو گهڻي جو آهي؟ 4500. علي، 4500 مان ڪٿان ڏيندس غريب عورت 4500. پسند جو آ منهنجو وٺي ڏي سيٺ ٿوري رعايت ڪيوس ٿوري. 10% رعايت ڪنداسين مرضي ته بس اها ايتري وڌيڪ رعايت نه ٿيندي آ. مان بوٽ وٺي ڏينديمانء اهو جيڪو تنهنجي منهن سان ميچ هجي. هاڻي هي بوٽ ڪاڏي تون ڪاڏي. ميچ ميچ ٿئي ٿو ميچ ٿئي ٿو ڏس. مون سوا برابر بيهن ٿا بوٽ ۽ منهن. ٻئي ڪراچي ويندا هڪ هنڌ. 4500 ٿو چئي، مان غريب عورت ڪاٿان وٺي سگهندس. وٺي ڏي پسند جو بوٽ آ وٺي ڏيو هاڻي ائين نه ڪيو. اڙي ابا توکي ته خبر آ ته اها ماسي گلان هتي پئي رلي. رلي ته رلي پر بوٽ مان کي وٺي ڏي هاڻي. بوٽ مان نه وٺي ڏينديمانء، بوٽ چئين ته هڻنديمانء باقي بوٽ نه وٺي ڏينديمانء. نه ته مان لتڙندومانء بس بس. ڪرين ڇا ٿو نڀاڳا. وٺي ڏيو شوز وٺي ڏيو مان کي شوز وٺي ڏيو. وڙهو نه وڙهو نه بوٽ ڏيون ٿا وڙهو نه. شوز وٺي ڏيو. مان توکي وٺي ٿي ڏيان توکي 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 وٺي ٿي ڏيان توکي وٺي ٿي ڏيان جاتي ڪاٿي ڪن ڪندو آن جاتي ڪاٿي ڪن ڪندو آن ها وٺي ٿي ڏيانء ٻلا وٺي ٿي ڏيانء هل هل ها اهو ئي ٿي وٺي ڏيانء اهو ئي ٿي وٺي ڏيانء. ڪجهه خيال ڪر ڪلاڪ هت ويهي يکي آئين آ هاڻي 2 ڪلاڪ ٿي ويا گرمي ته ڪيڏي آ ڪاٿئون آيا آهيون ڪراچيء مئون ته بوتل بوتل ته پيار ڪو ٿڌو ٻڌو به تون به پڪو ڏاڍو آن نفيس مان کي ته هوء چئي پئي ممتاز ڪنول ته ڏاڍو شوقينڙو ماڻهو ٿي لڳي ته اٿو. ها لڳي ته اٿو ڏسون. ها اکيون ئي ٺرڪيون اٿس. سڪي وئي آ. ويو ويو بوتل پياريون ٿا ٺهي ٿا پيو ويو. مامو مامو. ڪيڏو ته سهڻو آ ڊرپ جو غلط هڻائي ته هي ريئڪشن جو نتيجو ٿي باهه جا. رعايت نه ٿو ڪري ته پوء مامو ئي آ نه. رعايت نه ٿو ڪريس مامو آ. هاڻي بوتل ڍڪون پيار. گرم ڇو وٺي آيو آهين؟ ڇا ڪونه ٿڌي ته کان وٺي اچين ها باهه جا. ٿڌي آ. آهي ته اهو به واڳو مهانڊي. باهه ڏيانء، ڇو ٿو دل خراب ڪرين مون کي، الٽي ٿي اچي، باهه ڏيانء، پيء جان ڇڏائي، واڳونء منهان ڪو خاندان ئي کريل اٿو، پيء جهڙو آ صفا، باهه ڏيانس. تڪڙ ڇا جي آ، دير ٿي ٿئي، سج لهي ويو. وڏي مهرباني نفيسه تنهنجي وڏي مهرباني ٻئي دفعي آيس ته ڇوڪري کي بوٽ وٺي ڏيندس ڏاڍو مهانگو آ. ايڏو مٿو هڻيوسين، 2 ڪلاڪ ضايع ڪياسين، بوتل به پيتيسين، هاڻي به بيهري ٿي وڃي وڃي. اينديمانء، مون کي خبر آ توڏي ايندي آ ممتاز ڪنول به، توڏي شمن ميرالي به ايندو آ ۽ توڏي اهو جيڪو آ منور به ايندو آ، ممتاز. گامون، گامون، گامون. آ گامون ته تنهنجو پيء آ ڇا؟ ڪنا کڳا باهه ڏئي چوانء ٿي اچ، ڪونهي پئسو. مار ڪا پوئي، لعنت پوئي، بد شڪلا نور. مون کي پهريان ئي خبر هئي ته گلا مائي جاهل عورت آ، هي ڪجهه نه وٺندي.